تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 587. در این برنامه هنرمندان همایون خرم، جلیل شهناز و رضا صیرفی قطعاتی را در مایهٔ افشاری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 587 تکنوازان.